كلن دق أنستيو يفتنا خاين سلز صلاحا جنا يكونن وين زي مقرب كبخا قدلوتات نقافيتات نمركب يكونن إذا فتنازي كبدق أنستيو نباخم زمتس مبزحتو جزي تنكرهم نمفتانيو اتتنكران اتزدلين نودديوس ولاس بقليلو زدهال نايبعلو سوانا كونفيدنس زي بلو مساي حابير نكأطل زي خيل اتزقرم جن مبزحتيكم مودات أيكون أنت فتنا حليفكم وديكم زبل قمت نموهاب يقرمو تفتنوا خمزلهم ون كيف لاتكم يكم اتودكم بزي مخنات كاباخات رح كمزلا ويون حما أبهر كمزلا وندك أنشتيو زفكران ودي كم زي فوتوان كم زي داليان أمسيلكم اتتزاربو وحداتي هونكم أزي بتعملوا وهو الدسلز هونكا يكونن ويفقرس لزي قبأكا يكونن بحق وانت فتنكا كيف لاتكايو سلزودة كايو نابنتي لا لو ما عندي سلسة فتنات تحيزلكم متسئل لخو كمان يمزيو مبسحتي أقوال نستيتي تمساسل بزخوانا منقدي بتودقوا بزي قبأكم منقدي زفتناهم فتناتاتين اتن فتناتات انتايين نشهم كاخامي جيركم كتملو سلنا لكم تبل كنريئنا كتسع موداتا حابيركم نتصلحو زا فيديو لايك بمقبار أبكم انتناتكم ونقعد حال مسأخة بمبال سبسكرايب زي قبركم دمه إذا channel سبسكرايب بمقبار جمرو لي سنة مكتتال خزي دك أنشتي وفتينا نقوم إلنا نقلتو اتتخكلنيا ترقمو هاردك تخونك خلا كتقربكا خمس قليل بزوالة من قديتا زي كوينو بقلت زي الرأة بهاري عزم اسلكا قن نعخا خبد زبلكا خونتات كفت أركالو كيس أربا إلا ترحق أكالا مالتا يكونن تدولي إيا ما أنهم قال نستيتي فقرهو ركب كلوا ودبكون أبي قلنا كلي زي تدلي إلان إذا رجيكت مكبار زي خوانسي ناتخا كونفيدنس مفتانيو قالت كا يدلان قالت كا يتفتنا كان ويبك قالت كا أمزينا يخوانن إلاي تحسبن إذا تحكلنيا ترقوم ناي فتنا ناي ود تبعتي كونفيدنس كندينا أيو زباليو سلاتي زوم من قدتات زياتهم دما حدا بحدا كنعللو منا قصر حدا ناي مسلتشاو فتنا أيو هندبت تلاعيلا بزي من مخنات مالتيو تمالي تبقونا لأنا عليكم نيركم تخونوا تخلو ويون تبقوهم تقتلوا قال تقطاتيكم نيركم تخونوا كن هندبت تلاعيلا مساخاز نبرا ركب كم زسالاتوا ممسال كتمل لسالكات صحفاتكا جيزي موساد حقو استخام زي خونت أكت مقبار بحادا كتوعلو خلوهم حما أسمعيز مكسمعكا مقبار زياتهم ناي مسلتشاي زمسلو بحرتاتا بناي مانون كحلفو خان كودو أخان تخيلو عبيت زخونو فتناتاتا أبز شوع الساعات بتعمي بزح كزي كي تردى أخمو كان موضوعيكم زخون فنايكم ملسي نمنتا إجنور تقبر النزلة نمنتا كم استسالاتشوت تقبر سلا الزبل نرفس نكتكونو يقبركم تحزوو تجبتو ويجانقاكم قالهم دما بقلتي نمنتا إجنور تقبر النزلة سالشي كدي الزبلو حتوتات كتحطو وند الرأيو كم زغير كاللخا مالت كم زودة كارقصانيا خون بدحريو تاغوالا نستيتك تخبراني ويت أنكور قواني كتريو يازبل زي حسابيو اتتخكرنيان تنكران ودي كتسلو زي تخيل ويكتدفرو زي تخيل ودي زمل سلا ملس دماك الزاربكم نسخاون دحر كمو تقبر خوينكا وتروك تحبركا حدا اتتنكر ودي زاريو مالتيو حدا استرقاقا ايو نرفس كحاونا يتريونيا خال اي دما ايموشنال يخون مالت بدحريو زمل سلا ملسس عنتو إجنور جيراتنا نيرا ويتسالاتشها نيرا ويدما انك تملسلي نوح ساعات سلازود إلا أنا أقول نوح ساعات يود الليلو كالكوليت كيرو زقبرو نقار يبلون بقى منم كم زي تفتقرا نورمال يو أكت زقبر سالساي دما كهادنا يفتنا مبزحتينا دك سابات زي دلونا نقارات كنرأي خلنا ددحرت زي دلينا أكالينا نخيد نكدلينا نخون بالمالتيو إذا ترقاق أنت أنكاران ودي تفتينو زي ودقن بقى كساد دايدلن أبز دليتون أبز تعمهن ساعات مداونا بحارف هونتات أبز تملسلو تملسو هزاربا يوزفتن إذن تزيقير كاكا اتودق خلاي فتنا دك أنستيو دما مبسحتي خمودات سيتستوعلوه ويرد بزخوانا ملكعو تريت مقباريو إذا مالت نقابنت أب منغوخم تبقون حماقن أب زفتقرلو ساعات خوفو قال مزراب نقابنت ببهاري خابيلا حما أنا قرك تتزعربك تخل بملكع خابيلاون قلع حما أنا قرك تكافاك وتأخل أبتو شوي ساعات التاريو ببهاري خاون حزوون والساني
ንኣብነት እቲ ድኹም ዝኾነ ወዲ ወይ ድማ ትፈተና ዘይሓልፍ መብዛሕትኡ ወዲ ዝምልሶ መልሲ ኣሎ እዛ ቃል እዚኣ ይርስዓን ኣብ ውሽጡ ቅርቅር ኣቢሉ ሒዙ ውሽጡ ልዕሊ መጠን ክትንትን ይደሊ ከምዘይኮነ ከርኢ ክብል ኣክት ምግባር ይጅመር በቃ ኣብ መንጎኹም ዝነበረ ርክብ ርብሽብሽ ንክብል ትገብርዎ ሕዚ ቅልል ዝበለ ቃል ተጠቂማ ክትከውን ትኽእል እያ ንስኻ ተወስደሉ መንገዲ ወይ ሰሚዕኻ ከተስተኻኽለሉ ትፍትኖ መንገዲ ግን ብከቢዱ ይኸውን በቃ ክትረድኣ ምፍታን ከምዘይኮንካ ክተሪኣ ብኣክትኻ ብዙሕ ነገር ምግባር ኩሉ ነገር ትፈልጥ እያ እንታይ ከም ዝተዛረበት እንታይ ክትብል ከም ዘለዋ ብኸመይ ክተስተኻኽሎ ከም ዘለዋ ናትካ ዲፈን ምግባር ከም ዘየድሊ ኣፀቢቃ ትፈልጥ እያ ጥፍኣታን ልምዓታን ግን ልዕሊ መጠን ውሽጥኻ ክትንትንላ ከለኻ ኮንፊደንስ ከም ዘይብልካ ብጣዕሚ በቲ ዘለካ ነገር ከም ተሓፍር ናይ ባዕልኻ ብዝኾነ ነገር ብጣዕሚ ውሽጥኻ ከም ዝስቃ ናተረዳእይ ኸይድ እሞ እዚ መንገዲ እዚ ተጠቂማ ትድህለካ ብድሕሪኡ ኣይተኽብረካን ተናዕቃካ ከም ዝመሰሉ ባህርታት ይመጽእ ሕዚ ድማ ናቲ ጥንኩር ዝኾነ ወዲ ከም ዝመስል ነገር ክሰምዕ ከሉ እንታይ ከም ዝገብር ክነግረኩም ኣብ ህይወቱ ብዛዕባ ዘሎ ትክክለኛ ወይ ድማ ሓቃዊ ዝኾነ ነገር ክትዛረቦ ከላ ካብ ባህሪኡ ክኸውን ክእል ዋላ እውን ካብ ኣካሉ ካብ ዘለዎ ነገር ክኸውን ክእል ሕማቅ ነገር ከም ዘለዎ ሪኣ ክትዛረቦ ከላ መብዛሕትኡ ወዲ እንታይ ይገብር ትጠንካራ እወ ንወንዲ ክፈትዮ ይኹን ዘለኺ እወ ዝተፈለየ ባህሪ ስለ ዝኾነ ይፈትዎ እየ ኣለካምሽ ስማይል ጌርካ ካብቲ ጉዳይ ስሙውፃ በቲ መንገዲ ሱ ክተጥቅዓካ ከም ዘይትኽእል ኣፀቢቕካ ምርኣይ ውሽጥኻ ልዕሊ መጠን ዘይምትንታን ከምዚኦም ዝገብሩ እቶም ጥንኩራት ተወዳት ብድሕሪኡ ካልእ ግዜ በዚኣ ክድህሉ እየ ኢላ ኣልዒላታ ይትፈልጥን ክተልዕላ እውን ኣይትደልን ኦሮማይ ቴስት ተገይሩ ተስተፈተኖ ነገር ሓሊፍዎሎ ማለት እዩ ብኡ ድማ ንነብሲ ዘለዎ ክብርን ዓርሰ ምትእምማንን ብዝግብኦ መልክዑ ኣርእይዎ ኣሎ ሳልሳይ ድማ መብዛሕትኤን ኣዋልድ ዝገብርኦ ደቂ ተባዕትዮ ንምፍታን ግን ንስኹም ከይተረዳእኩም እትሓልፍዎ ፕላን ካንስል ምግባር ወይ ድማ ቢዚ ከም ዝኾነት ኣክት ምግባር እዝን ደቂ ተባዕትዮ መፈተኒኹም ንምብዛሕትኦም ማለት እዩ ኩልኹም ዳርጋ ብዝባል መልክዑ እትወድቅሉ ፈተናኹም እዩ ኣብቲ ሽዑ ሰዓት ናይ ማን እውን ቢዚ ኮይና ክትከውን ትኽእል ባዕላ ክሬት ዝገበረቶ ነገር እውን ክኸውን ይኽእል ምንም ከይገጠማ ከሎ ሕዚ ድኹም ወዲ ካብ መጀመርያ ጀሚሩ ምጅንጃን ግዜ ጀሚሩ ዋላ እውን ኣብ ጥንኩር ፍቅራዊ ህይወት ዘለኹም እቲ ድኹም ተባሂሉ ዝግለጽ ወዲ ኣክት ዝገብሮ ሓደ ልዕሊ መጠን ምልማን ቢዚ እየ ክትብል ከላ በጃኻ ንራኸብ ደለይኩ ከለኹ ምናምን ትናትክ ፕላን ካንስል ጌርክስ ምሳይ ወዓሊ ብዝመስል መልክዑ ልዕሊ መጠን ክትልምና ከለኻ ካልኣይ ድማ በቃ እሽግ ንኽትብለካስ ብዝኽኣልካዮ መጠን ምፍታን ሎሚ እምቢላት እንላ ፅባሕ እውን ሜስካ ተሓታ ድሕሪ ፅባሕ እውን ሜስካ ሓንቲ ዓይነት ንዝኾነ ነገር በቃ ሃርድ ብዝኾነ መልክዑ እሺ ንኽትብለካ ደጋጊምካ ምፍታን ዘለካ ዓርሰ ምትእምማን ዝወረደ ከም ዝኾነ ኣብ ልዕሊኻ ንክትዕንድር ድማ ከም ዝፈቐድካላ ናተሰማዓ ንክኸይድ እዩ ዝገብራ እቲ ጥንኩር ዝኾነ ወዲ ድማ እንታይ ይገብር ቢዚ ከም ዝኾነት ኣክት ክትገብር ከላ ችግር የብሉን ኣብ ካልእ ግዜ ክንገብሮ ንኽእል ኢና ኣብ ዝደለኽዮ ሰዓት ኣብ ዝጠዓመልክ ሰዓት ደውልለይ ወይ ድማ ንሳ ባዕላ ሜሳ ክሳብ እትሓቶ ሱቕ ኢሉ ብትዕግስቲ ምፅባይ ዘይምልማን 10 ግዜ ብከቢዱ ድሌታትካ ዘይምርኣይ ናይ ጥንኩር ወዲ ምሳሌ ወይ ኣብነት እዩ ከምዚ ክትገብር ከለኻ ናይ ባዕልኻ ዝኾነ ህይወት ከም ዘለካ ኢኻ ተረጋግፀላ በቃ ኣነ ሽበልክ ወይ በልክውስ እሱ ዝነብረሉ ወይ ደስ ኢልዎ ዝውዕለሉ ካልእ ዝኾነ መንገዲ ኣለዎ ኢላ ንክትሓስብ ኢኻ ትገብራ ስለዚ ኣብዞም በጠቃላለ ዝነገርኩኹም 3 ፈተናታት ሓደ ክረአየኩም ዝደልዮ ነገር ኣሎ ጓል ኣንስተይቲ ክትፍትነካ ከላ ብፍላጥ ይኹን ብዘይፍላጥ ኢሞሽናሊ ሪኣክት ትገብር ትኾንካ ኩሉ ግዜ ከም ዝውደቅካ ሕሰቦ ስምዒትካ ምድማፅ ስልጣን መሃብ ክምርሐካ ምግባር ብጓል ኣንስተይቲ ተፈትንካ ንክትወድቕ እዩ ዝገበርካ ግበረላ ክንድሽሕ ጥዑይ ወዲ ዋላኹን ከመይ ክትሰግሮ ከም ዘለካ ተዘይፈሊጥካ ፈተናታት ሕዚ እውን ብጓል ኣንስተይቲ ዓይኒ ዘይትጠቅም ወዲ ኢኻ ብኮንፊደንስ ነገራት ክትሓልፍ እትኽእል ክትኸውን ኣለካ ቃላታ ክሕመካ ይብሉን ዋላ ፈተናታታ ሕማቕ ነገር ክስምዓካ ክገብረካ ይብሉን ባይዘወይ ከምዚ ክገብራ ከለዋ ደቂ ኣንስትዮ ንሳመን ኮይነን ገለ መዋልኩም ኣይተርፍን እቲ ፐርፌክት ዝበሃል ወዲ ተባዕታይ ኮነትን ኣብ ዝትእልሽ ዘላ ወይ ድማ ንሳ ፍጽምቲ ኮይናስ ፍጽም ወዲ ክህልዋ ደልያ ኣይኮነትን ግን ኣትሊስት ስምዒቱ ክቆፃፀሮ ዘይኽእል ዝሐሸ ሊድ ክገብራ ዝኽእል ዓይነት ወዲ
ዓምድ ላእያ እዚ ነገር ዝትገብር ብፍላጥ ይኹን ብዘይፍላጥ መብዛሕትአን ደቂ ኣንስትዮ እውን ብዘይፍላጥ እየን ዝገብሮ ከይተረድአን በቃ በጋጣሚ ይገብሮ እሞ እዚ ስምዒት እሱ ንክንዕቃኻን ካባኻ ንክርሕቃን ይገብረን እተን በላሕቲ ደቂ ኣንስትዮ ዝበሃላ ድማ ኮነ ኢለን እየን እዚ ባህሪ ዝዘርያ ብድሕሪኡ ከመይ ኣክት ይገብር ዝተኽሪዮ ብዝብል ማለት እዩ ስለዚ ኣትሊስት እዘን ሎማዓንቲ ነጊረካ ዘለኹ 3 ፈተናታት ካብ መብዛሕትአን ደቂ ኣንስትዮ ይገጥመካ እዩ ግን ኖትስ ኣይትገብሮን ካብ ሎሚ ጀሚርካ ግን ከምዚ ይኹን ከም ካልኦት ዓይነት ፈተናታት ካብ ጓል ኣንስተይቲ ክመፀካ ከሎ ኢሞሽናል ብዘይኮነ መልክዑ እቲ ነገራት ክተኺዶ ትኽእል ኢኻ ሓቢረኩም ዝፀናሕኩ ሰናይ ሲብ ቀፃል ድማ ካሊእ ሓሳብ ሒዘልኩም ክመፅእ ንሕዚ ወዲእ ኣለኹ ትብና ሓሳብ ተሊኩም ጽቡቃት ቃላት ጥራሕ ብምጥቃም ኣብ ኮሜንት ሴክሽን ክተስፍሩለይ ትኽእሉ ኢኹም ኣብ መጻእ ክሳዕ ንራኸብ ሰላም